الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة وأعد لهم عذابا مهينا. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. मुंहिंजा प्यारा दोस्तो, बुज़ुर्गो ऐं भाइरो, काफ़ी सालनि खां वठी ॾाहिरी बिरादरी जे तरफ़ां हीअ शुहदाए करबला जे मोहब्बत में महफ़िल मल्हाई वेंदी आहे। इन सुहिणी महफ़िल सजाइण, महिनत करण ऐं ख़र्च करण ते आउं दिलि जी गहराइयुनि सां मोहतरम डॉक्टर नज़ीर अहमद साहब ऐं उनजे सभिनी मुआविनीनि खे मुबारक पेश कयां थो। अलाह ताला तव्हांजे इज़त में, दीन में, माल में बरकतूं अता फ़रमाईंदो ऐं जेकी हिन महफ़िल में तव्हां मोहब्बत जा कदम खणी आया आहियो, अलाह करीम तव्हांखे कदम कदम जो अजर अता फ़रमाईंदो। अॼु नाई मुहर्रम जो ॾिहाड़ो आहे ऐं सुभाणे ज़िंदगी रही त ॾहीं मुहर्रम जो ॾिहाड़ो बि ॾिसंदासीं। सन 1435 हिजरी ॾहीं मुहर्रम जो ॾिहाड़ो हिन साल वरी जुमे जे ॾिहाड़े ते अची रहियो आहे ऐं मैदान करबला में सैयदना इमाम हुसैन रज़ी अल्लाह ताला अन्हु जे शहादत वारो ॾिहाड़ो बि जुमे जो ई ॾिहाड़ो आहे। वक़्तु बदिलबो रहे थो, कॾहिं ॾहीं मुहर्रम छंछर ते, आचर ते, सूमर ते बदिलबो रहंदो आहे, पर हिन साल ॾहीं मुहर्रम उहो ई साॻियो जुमे जो ॾिहाड़ो अची रहियो आहे। इन ॾिहाड़े ते असांखे छा करणु घुरिजे, इन ॾिहाड़े जी अहमियत ऐं इफ़ादियत छा आहे, इन ॾिहाड़े खे असांजे सुहिणे नबी मदीने वारे ताजदार सल्लल्लाहु अलैहि वसल्लम जन कीअं मल्हायो हुयो। ऐं हुज़ूर जे अहले बैत अतहार मौला अली शेर ख़ुदा इहो ॾिहाड़ो कीअं मल्हायो हुयो, हसनैन करीमैन इहो ॾिहाड़ो कीअं मल्हाईंदा हुया, इमाम ज़ैनुल आबिदीन, इमाम मोहम्मद बाकिर, इमाम जाफ़र सादिक इहो ॾिहाड़ो कीअं मल्हाईंदा हुया, हुज़ूर अलैहिस्सलातु वस्सलाम जे सहाबा किराम सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हु, सैयदना उमर फारूक रज़ी अल्लाह ताला अन्हु, सैयदना उस्मान ज़िन्नूरैन रज़ी अल्लाह ताला अन्हुम अजमईन पाक पैगंबर जे ख़लीफ़नि ऐं पाक नबी जे सहाबनि, नबी जे अहल बैतनि इहो ॾिहाड़ो कीअं मल्हायो हुयो ऐं अॼुकल्ह जा माण्हू इहो ॾिहाड़ो कीअं मल्हाए रहिया आहिनि। لقد ڪان لڪم في رسول الله اسوة حسنة توهان جي لاء سهڻي نبي جي زندگي ۾ زندگي گذارڻ جو بهترين نمونو آهي. اي مسلمانو! ڪن کولي ٻڌو ته ڪو به عمل، ڪا به عبادت، ڪا به نيڪي جو ڪم تيسيتائين الله وٽ قبول نه ٿو پوي جيسيتائين ان ۾ ٻه ڳالهيون نه هجن. عبادتن ۽ نيڪين جي قبوليت جا ٻه شرط آهن. گهڻا شرط آهن؟ مون کي ڪجهه ڳالهيون توهان کي سمجهائڻيون آهن. ٻڌندؤ؟ سمجهڻ چاهيو ٿا ۽ عمل به ڪرڻ چاهيو ٿا؟ ڪنهن به نيڪي جي ڪم ڪرڻ جي لاء ان جي قبوليت جا ٻه شرط آهن. پهريون شرط آهي نيت الله واسطي جي هجي. ڪم ڪيڏو به سٺو هجي، مثلاً حج ڪري، زڪوات ڏئي، خيرات ڪري، نماز پڙهي، پر نيت ڪا ٻي اٿس، ثواب نه ملندس، اجر نه ملندس. ماڻهن جي خاطر ڪيائين، ماڻهو ان جي وهه واه ۽ واکاڻ ڪندا، اها وهه واه پلئه پوندس، الله وٽ اجر ۽ ثواب تر جيترو نه ملي سگهندس. ۽ قيامت جي ڏهاڙي ۾ اهو ماڻهو ايندو، عرض ڪندو، منهنجا مولا مون هي عبادت ڪئي، مون هي چڱائي ڪئي. رب فرمائيندو، جن جي لاء ڪئي هئي، انهن کان وڃي اجر گهر ته ڏيندئي. منهنجي لاء ته تو ڪونه ڪئي هئي نه. عزيزان گرامي ته عبادت جي قبوليت جو شرط آهي رضا رب جي طلب ڪئي وڃي. جو به ڪم ڪيو ان ۾ غرض ۽ مقصد هجي ته الله جي ذات راضي ٿئي. ۽ ٻيو عبادت جي قبوليت جو شرط آهي ته اهو عمل اهو ڪجي جيڪو سهڻي نبي جي سنت ۽ شريعت ۽ دين جي مطابق هجي. عمل بر سنت هجي. جيڪڏهن سنت جي مخالف آ ته عمل ڪيترو به سٺو هجي توهان جي نظرن ۾ ڀلو آ، توهان ان کي سهڻو سمجهو ٿا پر الله وٽ اهو سهڻو ناهي، الله وٽ سهڻو عمل اهو آ جيڪو مٺي محمد جي طريقي مطابق. توهان ڳالهه سمجهي؟ فجر جي نماز فرض گهڻو آ؟ جواب ڏيو. هاڻي ڪو ماڻهو چار رڪعتون پڙهي قبول پوندو؟ فرض ٿيندو؟ ڇو؟ گناهه ته ڪونه ٿو ڪري نه. ٻه رڪعتون سوايون ٿو پڙهي، ٻه رڪعتون ٿو پڙهي، الله جي اڳيان قيام ٿو ڪري، ان ۾ فاتحه ٿو پڙهي، سورت ٿو پڙهي، رڪوع ٿو ڪري، ان ۾ سبحان ربي العظيم ٿو پڙهي، سجدا به ٿو ڪري، هر رڪعت جي اندر الله جي تسبيح ٿو ڪري، رب جي حضور ۾ سجده ريز ٿي ٿو وڃي. ڏسڻ ۾ ته عمل سٺو آ، ڀلو آ، چڱو آ، پر الله وٽ قبول ناهي جو مديني واري مير چار رڪعتون ڪونه پڙهيون هيون. محبوب ٻه پڙهيون هن اسان کي ٻه پڙهڻيون آهن. ڳالهه سمجهه ۾ آيو؟ اهي ٻه توهان سڄو ڏينهن نماز پڙهو، سڄو ڏينهن، پر اهي ٻه رڪعتون فرض فجر جو نه پڙهو ۽ سڄو ڏينهن نفل پڙهو، اهي نفل توهان جا الله وٽ قبول ناهن جيسيتائين توهان فرض ادا نه ڪندو جيڪو مديني واري مير جيئن سيکاريو آهي. توهان ڳالهه سمجهي ته عمل توهان جي نظر ۾ ڀلي ڀلو هجي، توهان ان کي چڱو سمجهندا هجو، پر الله وٽ اهو عمل چڱو ناهي. الله وٽ عمل چڱو اهو آهي جيئن مديني واري مير ڪري ڏيکاريو. سڀاڻي ڏهين محرم جي ڏهاڙي تي ڏسجو ته ماڻهو ڇا ٿا ڪن. ڪي ڪارا ڪپڙا پائي چونڪن ۽ چوراهن تي جلوسن ۾ نڪرن ٿا، هاء گهوڙا ڪن ٿا، سينو پٽين ٿا. ان عمل کي اهو سٺو سمجهن ٿا، خير ڪن ٿا، خيراتون ڪن ٿا. هڪڙا انهن ۾ اهڙا آهن جن ويچارن کي دين جي خبر ئي ناهي ته دين اسان جو آهي ڇا، اسلام اسان کي سيکاريو ڇا آهي، بس جاڏي خلق وڃي ٿي انهن جي پٺيون. ڪوليون ڏٺيون نه ڪوليون، ڪول هلندي آهي قطار ۾ هڪڙي هلندي ته ٻي ان جي پٺيون، ٽين ان جي پٺيون، پويان قطار پئي هلندي. وڃڻ وارين کي خبر نه هوندي آ ته ڪاڏي ٿيون وڃون، منزل ڪهڙي آ، ڇو ٿيون وڃون، بس جاڏي سڀ ٿيون وڃن تاڏي سڀ. پوء ائين ڪيلين وانگر ڪارا ڪپڙا ۽ قطار ڪيون پيا وڃو، چئو ته بس هاڻي جاڏي سڀ جاڙي به جڳ سان. ائين نه، دين سکو، اسلام سکو ته مديني واري مير جو طريقو ڇا آهي، سنت ڇا آهي، شريعت ڇا آهي، مديني واري تاجدار اهو ڏهاڙو ڪيئن گذاريو هيو. ياد رکو، جيڪڏهن مان هن ئي ميدان ۾ شايد ٻه سال اڳ ۾ مون اهو بيان ڪيو هيو ته مون کي ثابت ڪري ڏيو ته جيڪڏهن حضور جن ائين ماتم ڪيو آ پنهنجو چاچو سائين جن جو حضرت امير حمزو رضي الله تعالٰي عنه شهيد ٿيو حضور جي نگاهن جي سامهون، جنهن جو نڪ مبارڪ ڪپيو ويو، ڪن مبارڪ ڪٽيا ويا، وجود مبارڪ کي مسلو بڻايو ويو، انگ انگ، عضوو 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 ڪپي ڌار ڪيو ويو، پر مديني واري مير ڇا ڪيو؟ ماتم ڪيائين، پٽڪو ڪيائين، ڇا ڪيائين؟ جيڪڏهن محبوب ڪريم جي سيرت ڏسو، سنت ڏسو، ڇا طريقو اپنايائين، منهنجي محبوب جي اهل بيتن ڇا ڪيو؟ ڪربلا جي ميدان ۾ خود حضرت امام زين العابدين پنهنجي ابي جي شهادت تي ڇا ڪيو هيو؟ اهو طريقو سکو. جيڪڏهن واقعي انهن به ماتم ڪيو آ ته سڀ کان پهرين ڪرم الله پنهنجي مريدن سوڌو ماتم ڪندو. جي سنت مان ثابت هجي ته مديني واري مير ڪيو هجي، حضور جي اهل بيتن ڪيو هجي، صحابن ڪيو هجي ته پهرين پهرين اسان اٿي ماتم ڪنداسين، پر نه جيئن محبوب ڪيو آ اسان کي اونهين ڪري ڏيکارڻو. هاڻي هڪڙو ڀيرو صلات پڙهو ته مان عرض ڪيان. اڃا هيان نه ٺريو منهنجو، وري چئو. ڏسو هيڏي وڏي جماعت آ نه، جيڏي مهل توهان درود پڙهندو اهو سڀ درود محبوب جي بارگاهه ۾ پهچندو. هزارين ماڻهن جو درود جو پهچندو ته حضور عليه الصلوة والسلام نهاريندا ته هي درود ڪٿون پيو ٿو اچي. توهان جي هن محفل تي مديني واري مير جي نگاهه ٿيندي. چئو صلي الله عليڪ يا. وسلم عليك يا حبيب الله صلي الله عليك يا. پهرين ٻڌو ته ان ڏهين محرم جي ڏهاڙي جي اهميت ڇا آهي ۽ اهميت اها ٻڌو جيڪا مديني واري تاجدار خود بيان ڪئي ۽ ان ڏهين محرم جي ڏهاڙي تي اسان کي ڇا ڪرڻو آ اهو پنهنجي طرفون نه پر دلبر محمد ڪريم جي زباني. چئو صلي الله عليڪ يا. امام بزار پنهنجي مسند ۾ روايت آندي آ ۽ ان حديث کي بيان ڪرڻ وارو شير خدا حيدر ڪرار مولا علي آ. علي جا حبدارو ٻڌو منهنجي سهڻي علي ڇا بيان فرمايو. عن علي رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم كان يصوم عاشوراء. مولا علي ٿو فرمائي ته مان پاڻ شاهد آهيان، مان پاڻ هر سال ڏسندو هوس ته منهنجو لڄپال نبي ڏهين محرم جي ڏهاڙي تي روزو رکندا هيا. ڇا ڪندا هيا؟ ڳالهايو، ڇا ڪندا هيا؟ مديني وارا سائين حضرت علي جي شاهدي. علي کي مڃڻ وارا علي جا حبدار هٿ مٿي کڻو. فعل محبوب جو، سنت محبوب جي ۽ مشاهدو مولا علي جو. ۽ ٻڌڻ وارا هي عاشق جماعت. ها حضرت حيدر ڪرار ٿو فرمائي ته مديني وارا سائين هر سال ڏهين محرم جي ڏهاڙي تي روزو رکندا هيا. وري ٻي روايت مومنن جي ماء سيده طيبه زڪيه طاهره بي بي عائشه الحميرا تو رضي الله عنها، جيڪا مٺي محمد جي ڪنوار آ ۽ سهڻي نبي جي خليفي بلا فصل خليفي اول حضرت صديق اڪبر جي نياڻي آ، اها ٿي بيان فرمائي ته ڪان رسول الله صلي الله عليه وسلم يصوم عاشوراء ويأمر بصيامه. اما سائين فرمائي ٿي ته مديني وارا سائين هر سال ڏهين محرم جو خود به روزو رکندا هيا ۽ پنهنجي امتين کي به ڏهين محرم جي روزي رکڻ جو حڪم ڏيندا هيا. امر امر حڪم ڪندا هيا. ڇا ڪندا هيا؟ ڳالهايو. حڪم ڪير مڃندو؟ جيڪو عاشق هوندو، جيڪو غلام هوندو، جيڪو فرمانبردار هوندو، اهو ئي پنهنجي محبوب جو حڪم مڃندو آ. ته محبوبن خود به روزو رکيو ۽ ٻين کي امر به ڪيائون ته ڏهين محرم جو روزو حبيبن ڪريمن جي قولي به سنت آ ته فعلي به سنت آ. سبحان الله، سبحان الله. ۽ امام ابن ماجه ٿو روايت ڪري، پر هن حديث جو راوي وري مديني واري سائين جو سوٽ حضرت عبدالله بن عباس. جيڪي گهر جا ڀاتي هوندا آهن نه، اهي وڌيڪ ويجهو هوندا آهن، انهن کي وڌيڪ خبر هوندي آهي. ٺيڪ آهي نه؟ ها، توهان کي منهنجي پرڪارن، منهنجي ڪردارن جي ايتري خبر نه هوندي. منهنجو پٽ آ نالي مٺو، ان کي وڌيڪ خبر هوندي، ڇو ته مون سان گڏ رهڻ وارو آ. ماڻهو سان جيڪو ويجهو وڌيڪ رهڻ وارا ان جي گهر جا ڀاتي هوندا آهن. حضرت علي کان وڌيڪ حضور کي ويجهو ٻيو ڪير آ؟ بي بي فاطمة الزهرا کان وڌيڪ حضور کي ويجهو ٻي ڪير آ؟ بي بي عائشه صديقه کان وڌيڪ حضور کي ٻي ويجهي ڪير آ؟ ۽ حضرت عبد ابن عباس جيڪو محبوب جو سئوٽ به آهي، گهر جو ڀاتي به آهي، اهل بيت به آهي ۽ هن امت جو سڀ کان وڏو قرآن جو عالم به آهي، مفسر به آهي، حضرت ابن عباس پاڻ ٿو روايت ڪري. سائين فرمائن ٿا، قدم النبي صلي الله عليه وسلم المدينة فوجد اليهود صياما. جڏهن سهڻا حبيب هجرت ڪري مديني منوره ۾ آيا، مڪي کان مديني پهتا ته مديني جا يهودي، مديني جي رهڻ وارا يهودي ڏهين محرم جي ڏينهن تي روزو رکندا هيا. فقال ما هذا، حبيبن ڪريمن پڇيو ته هي ڇا آهي، هي ڇا جو روزو آ؟ قالوا هذا يوم انجى الله فيه موسى واغرق فيه فرعون فصامه موسى شڪرا. يهودي چوڻ لڳا ته سائين هي ڏهين محرم جو ڏهاڙو آ جنهن تي فرعون پنهنجي لشڪر سوڌو ٻڏي ويو هو ۽ موسيٰ پنهنجي جماعت سوڌو پار پهچي ويو هو. موسيٰ عليه السلام پار پهتو ۽ فرعون پنهنجي لشڪر سوڌو ٻڏي ويو. پوء جڏهن دشمن ٻڏو، دشمن لشڪر سوڌو غرق ٿيو ته شڪراني ۾ حضرت موسيٰ عليه السلام ڏهين محرم جو روزو رکيو هيو. پوء اسان يهودي جيڪي آهيون موسيٰ جي مڃڻ وارا، اسان جي نبيء جو روزو رکيو، انهي جي ڪري اسان به روزو رکندا آهيون. معلوم ٿيو ته ڏهين محرم جو روزو ته اڳيان نبيء به رکي ويا. حضرت موسيٰ به رکي ويو ۽ موسيٰ جي امت وارا به رکي ويا. پوء جڏهن حبيبن ڪريمن اها ڳالهه ٻڌي، سائين فرمائن ٿا، فقال رسول الله صلي الله عليه وسلم نحن احق بموسيٰ منڪم فصامه وامر بصيامه. حبيبن ڪريمن فرمايو ته ٻڌو، توهان يهودين کان وڌيڪ موسيٰ کان اسان ويجها آهيون. موسيٰ کي اسان وڌيڪ ويجها آهيون. پوء محبوبن ڪريمن خود به ڏهين محرم جو روزو رکيو ۽ پنهنجي صحابن کي به ڏهين محرم جي روزي رکڻ جو حڪم ڏنائون. سبحان الله. هي ٽي حديثون ٻڌئي ڏهين محرم جي روزي جون. ڀلا جي روزو رکجي ته فائدو ڪهڙو؟ ماڻهو لالچي آهي نه، ماڻهو کي ڪم اهو ڪندو آهي جنهن ۾ او ڪاٺياواڙي هڪڙي کي پڇيو ميمڻ ڪاٺياواڙي کان ته جنت ۾ ويندي يا جهنم ۾؟ چي جتي ٻه پئسي جو فائدو هجي. انسان جي فطرت آ، ان کي ڪا لالچ کپي. سائين جي ڏهين محرم جو روزو رکون ڇا ملندو؟ امام ابن ماجه ٿو روايت ڪري، حضرت ابو قتاده اصحابي چيو ته قال رسول الله صلي الله عليه وسلم صيام يوم عاشوراء اني احتسب علي الله ان يكفر السنة التي قبله. حبيبن ڪريمن فرمايو ته ڏهين محرم جو روزو مان اميد ٿو ڪيان ته جنهن به ڏهين جو روزو رکيو ان جي گذريل سڄي سال جا گناهه ميٽجي ويندا. دادو وارا توهان کي توهان جي پرڪارن جي خبر هوندي، ماتلي وارن کي انهن جي لڇڻن جي خبر هوندي. سڄي سال ۾ ڇا ڪئي، راتين ۾ ڇا ڪئي، ڏينهن ۾ ڇا ڪئي، ڪيترا چڱا ڪم ڪيئي، ڪيتريون برايون ڪيئي، او منهنجا ادا، پر ان سڄي سال ۾ جيڪي ڏوهه، ڏنگايون، خطائون، برايون، بي فرمانيون ٿيون، هڪڙو روزو ڏهين محرم جو رکي تنهنجي ساري سال جي گناهن جون مديون رب ميٽي ڇڏي. سبحان الله سبحان الله. پوء جڏهن ايڏو فائدو آ ته پوء اهو ڪم ڪجي يا نه؟ حضرت اسماء بن حارثه رضي الله تعالٰي عنه ٿو چوي ته بعثني رسول الله صلي الله عليه وسلم يوم عاشوراء فقال ائت قومك فمرهم ان يصوموا هذا اليوم. اسماء بن حارثه چيو ته حبيبن ڪريمن مون کي موڪليو پنهنجو قاصد بڻائي ته پنهنجي قوم وارن کي وڃي چئو منهنجا سلام چئين ۽ چئين ته جنهن محمد مصطفيٰ تي توهان ايمان آندو آهي جنهن تي ڪلمو پڙهيو آهي انهي محبوب مون کي توهان ڏي موڪليو آهي ته اڄوڪو ڏهاڙو روزي ۾ گذاريو. اوهان هيڏي ٿورو ڌيان ڪجو. اهو ڏينهن ڪهڙو هو؟ ڏهين محرم جو. ڪهڙو ڏينهن هو؟ ڏهين محرم جو. هاڻي ڏهين محرم تي صبح هوندو يا منجهند هوندي، حضور جن موڪليو ته وڃي چئين روزو رکن. روزو ڪيڏي مهل رکبو آهي؟ پرهه پٽي کان اڳ ۾ کائي ڇڏڻو آهي. پرهه کان پٽي کان پوء کاڌئين ته روزو نه ٿيندو نه. هاڻي حضور جن موڪلين ٿا ڏهين جي ڏينهن تي، وڃو چون ته روزو رکن. هاء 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 عجيب ڳالهه عجيب ڳالهه. قال يا رسول الله ما اراني آتيهم حتي يطعموا يا رسول الله مان وڃان جيسين وڃي پهچان تيسين مانيون کائي ويندا، ڪو نيرن ڪري وڃي، ڪو منجهان مانجهاندو ڪري وڃي، مان وڃي جيسين پهچان، روزو ڪيئن رکندا، روزو ته پرهه ڦٽي کان اڳ رکڻو آ، هي ته کائي ويٺا هوندا. حبيبن فرمايو ته مون کي به خبر آ، اها ته مون کي به خبر آ. ته روزو ڪيڏي مهل رکبو آ اها مون کي به خبر آ. مر من طعم منهم. ان يصوم بقية يومه. جيڪي کائي ويٺا آهن انهن کي به چئو ته هاڻي باقي جيڪو ڏينهن جو حصو بچيو آهي ان ۾ کائڻ پيئڻ بند ڪن، ڀلي اڌ ڏهاڙي يا ٽهائي ڏهاڙي جي جيڪو به ڏينهن جو حصو نصيب ٿين کائڻ پيئڻ بند ڪن، باقي ڏينهن جو حصو روزي ۾ گذارن. عجيب ڳالهه آهي. فرضي روزو پٽ، فرضي روزو رمضان جو ٻارن تي فرض ناهي. ننڍڙا صغير ٻار انهن تي فرض ناهي. بالغ جي مٿان روزو فرض آهي. پر هي ته عجيب روزو آ جو حضور جن فرمايو ته ننڍڙن ٻارن کي چئو اهي به روزو رکن. اها حديث ٻڌايان. سبحان الله. حضرت ربيعه بنت معوذ بن عفراء اصحابياڻي ٿي چوي، چئي ٿي ارسل رسول الله صلي الله عليه وسلم صبيحة عاشوراء الى قرى الانصار التي حول المدينه، مديني جي چوڌاري جيڪي انصارن جا پاڙا هيا، بستيون هيون، ڳوٺ هيا، انهن ڏي حضور جن ڏهين محرم جي صبح تي پنهنجو قاصد موڪليو، پيغام موڪليائون، پڙهو ڏياريائون، من ڪان اصبح صائما فليتم صومه، جيڪو ماڻهو صبح سان جنهن روزو رکيو آ اهو پنهنجو روزو پورو ڪري، ومن ڪان اصبح مفطرا فليتم بقية صومه، پر جنهن روزو نه رکيو آ، روزو نه رکيو آ، ناشتو ڪري ويٺو آ، کائي پي ويٺو آ، انهن کي به مون محمد جو پيغام ڏيو ته هاڻي باقي ڏينهن ۾ نه کائجو نه پيجو، باقي ڏهاڙو روزي ۾ گذارجو. بي بي ربيعه ٿي چوي ته قالت وڪنا نصومه بعد ذلك ونصوم صبياننا، اسان جي مردن ته روزا رکيا پر اسان عورتن به روزا رکيا، پر اسان پنهنجي ننڍڙن ٻچڙن کي به روزا رکاياسين. نصوم صبياننا الصغار، اسان جا جيڪي صغير ننڍڙا ٻارڙا هيا انهن کي به روزو رکايوسين. ونجعل لهم اللعبة من الاهن ونذهب بهم الى المسجد، پوء اسان جيڏي مهل نماز تي مسجد ۾ وڃون پيون، انهي دور ۾ عورتون به مسجد ۾ جماعت سان نماز پڙهنديون هيون. بي بي ربيعه ٿي چوي ته اسان مسجد ڏي وڃون نماز پڙهڻ جي لاء، ننڍڙا ٻارڙا به روزيدار اهي به ساڻ کڻي وڃون، پوء ان مان ٺهيل گڏا، گڏيون، رانديڪا اهي به ٻارن سان گڏ کڻي وينديون هيون سين. پوء جيڏي مهل ٻارڙو روئي ته ان کي رانديڪا ڏئي پرچايون ته اي ٻچڙا رو نه، اڄ ٿڃ نه پيارينديسون، اڄ ماني نه کارائينديونسون، اڄ توهان کي ڏينهن روزي ۾ گذارڻو آ، جو مديني واري مير جو حڪم ائين مليو آ. پٽ ڳالهه ته سمجهڻ جي آ ته فرضي روزو ٻارن تي ڪونهي، روزو رکجي وڃي يا روزو ڀڄي پوي، کائي پي ويهي ته پوء منجهند کان پوء روزو نه ٿيندو آ، پر هي ته عجيب روزو آ جو حضور جن منجهند جو اعلان ڪرايو، صبح جو اعلان ڪرايو، روزو رکو، نه رکيو اٿو ته به باقي ڏهاڙو روزي ۾ گذاريو. ننڍن ته روزو رکيو، وڏن روزو رکيو، جوانن روزو رکيو، پر مديني جي ٿڃ پياڪ ٻارڙن به روزو رکيو. اهو ڇا جي لاء؟ ايڏو وڏو اهتمام ڇا جي لاء؟ ڇو ته منهنجي مصطفيٰ جي نظر رڳي مديني تي نه هئي، پر منهنجي دلبر نبي جي نظر ڪربلا جي ميدان تي به هئي. اهو ڏهاڙو اچڻ وارو آ جو منهنجا ٻچا ڪربلا جي ميدان ۾ بکارا ۽ اڃارا هوندا. منهنجو معصوم علي اصغر اڃارو هوندو، منهنجو جوان علي اڪبر اڃارو هوندو، منهنجون نياڻيون، منهنجا پٽڙا، منهنجو ڪلهن جو سوار حسين ڪربلا ۾ بکارو اڃارو هوندو. منهنجي سهڻي حبيب جي نگاهه اوڏي هئي ته ان اهل بيتن جي بک ۽ اڃ جي ڪري منهنجي دلبر محمد ڪريم مديني وارن کي روزو پئي رکايو، ڇو ته اهو منظر حبيبن کان ڳجهو هيو ئي ڪونه، اهو نظارو محبوبن کان لڪل هيو ئي ڪونه. ڇو ته ڏهين محرم جي ڏهاڙي تي حضرت عبدالله بن عباس رضي الله تعالٰي عنه ٿو روايت ڪري ته ڏهين محرم جي ڏهاڙي تي مان ستو پيو هجان، منجهند جو ٽيم هيو، پنهنجي گهر ۾ ستو پيو هيس، رايت النبي صلي الله عليه وسلم في المنام بنصف النهار اشعث اغبر معه قارورة فيها دم. ڏهين محرم جو ڏهاڙو هيو، حضور جن جي وصال کان پوء حضرت جڏهن امام حسين ڪربلا ڏي نڪتو، انهن ڏهاڙن جي ڳالهه پيو ڪري. حضرت امام سيدنا عبدالله بن عباس ٿو چئي ته مان منجهند جو ستو پيو هجان ته خواب ۾ ڏسان ٿو ته محبوب ڪريم سهڻا نظر آيا، پر چهرو ڏاڍو ڏکارو هيو، غمزده چهرو هين ۽ محبوبن جي اکين مان لڙڪ وهن پيا ۽ سهڻا حبيب روئن پيا. حضور جي هٿ ۾ هڪڙي شيشي هئي جنهن ۾ رت ڀريل هو. هي حديث فضائل الصحابه ۾ امام احمد بن حنبل روايت آندي آهي. امام احمد بن حنبل روايت ٿو ڪري، ابن عباس چيو ته حضور جن جي هٿ ۾ شيشي هئي، مون جو ڏٺو ته حضور جي اکين ۾ لڙڪ ۽ هٿن ۾ شيشي، ان ۾ تازو تازو خون. مون پڇيو ته منهنجا محبوب، منهنجو ابو امڙ تو تان قربان وڃن، منهنجا لڄپال نبي، اڄ هي شيشو هٿ ۾ اٿو ۽ هي توهان جي اکين ۾ ڳوڙها ٿو ڏسان، توهان جو چهرو غمگين ٿو ڏسان، محبوب ڇا جي ڪري؟ سائين فرمائن ٿا، هذا دم الحسين واصحابه، اي ابن عباس، هي منهنجي حسين جو رت آ ۽ ان جي ساٿين، ان جي ٻچن جو رت آ، ڪربلا مان کنيو، شيشي ۾ کنيو، پنهنجي رب جي دربار ۾ وڃي رهيو آهي. فوجدناه قتل ذلک اليوم، ابن عباس اها ڳالهه بيان ڪئي، راوي چون ٿا اهو ڏينهن ڳڻيوسين ته اهو ساڳو ڏينهن هو، ڏهين محرم جمعي جو ڏهاڙو هو، جنهن ڏهاڙي تي امام حسين ڪربلا ۾ شهيد ٿيو. حضرت ابن عباس هتي پنهنجي گهر ۾ مڪه مڪرمه ۾ ڏسي پيو ته محبوبن ڪريمن کي ڏکارو ڏٺئي، هٿ ۾ شيشو رت وارو ڏٺئي. ها محبوبن کان اهو منظر ڳجهو ته ڪونه هو نه پٽ. حضور جن اڳ ۾ ٻڌايو ته منهنجو ٻچو ڪربلا ۾ شهيد ٿيندو، اها روايت به ٻڌو. چئو صلي الله عليڪ يا صلي الله عليڪ يا حضرت بي بي ام سلمہ ٿي روايت ڪري، ان رسول الله صلي الله عليه وسلم اتجا ذات يوم للنوم، هڪڙي ڏياڙي حضور ننڊ ڪرڻ جي لاء ستا، ستا ان جي لاء آرام ڪرڻ جي لاء، فاستيقظ وهو خاسر النفس، حضور ستا پر ٿوري دير ۾ اٿيا، پر محبوب ڏکارا هيا، حضور غمزده هيا. ثم اتجا ثم استيقظ، وري ٻيو ڀيرو ستا، وري جو اٿيا ته وري به ڏکارا هيا. وفي يده تربة حمراء يقلبها في يده، ٻيو ڀيرو جو اٿيا ته محبوبن جي هٿ ۾ ڳاڙهي رنگ جي مٽي هئي. ڳاڙهي رنگ جي مٽي هٿ ۾ هين، پر چهرو ڏکارو غمزده هيو ۽ ان مٽي کي هيٺ مٿي ڪن پيا، هٿ ۾ هيٺ مٿي ڪن پيا. فقالت ام سلمة رضي الله عنها يا نبي الله ما هذه التربة، بي بي۔ ام سلمه عرض ڪيو، يا رسول الله هيء مٽي ڇا جي آ؟ هي توهان جو چهرو غمگين ڇو آ؟ فقال اخبرني جبريل عليه السلام ان هذا يقتل بارض العراق للحسين. اي ام سلمه! هي منهنجو ٻچڙو حسين ڪربلا ۾ عراق ۾ شهيد ٿيندو ۽ هينئر جبريل مون کي اها خبر ٻڌائي آ ۽ جبريل انهي جاء جي مٽي کڻي اچي مون کي ڏيکاري آ، هي جيڪا مٽي ڏسين ٿي ڳاڙهي رنگ جي، اها مٽي ڪربلا جي ڌرتي جي مٽي آ، جتي منهنجو ٻچو حسين شهيد ٿيندو، جبريل اتون جي مٽي مون کي کڻي آڻي ڏيکاري آ. پوء جيڏي مهل اها مٽي ڏٺم، قلت يا جبريل ارني تربة الارض التي يقتل فيها وهي هذه، مون چيو جبريل اها مٽي مون کي ڏيکار جتي منهنجي ڪلهن جو سوار حسين شهيد ٿيندو، اها مٽي ته مون کي ڏيکار. پوء اها مٽي کڻي اچي جبريل مون کي ڏني آ، اي ام سلمه هيء مٽي توکي ٿو ڏيان، اها رکي ڇڏ، اها سنڀالي رکجانء، جنهن ڏهاڙي تي اها مٽي رت بڻجي وڃي، سمجهجانء ته منهنجو ٻچڙو حسين شهيد ٿي ويو. حضرت امام حسين جيئن مديني مان مڪي آيو، مڪي منجهان ڪربلا ڏي، ڪوفي ڏي جيئن نڪتو ته انهي ڏينهن کان وٺي بي بي ام سلمه روز اها شيشي کوليندي هئي، جنهن ۾ مٽي رکي وئي، روز شيشي کولي ڏسندي هئي، روز کوليندي هئي. تان جو بي بي سلمه سائڻ ٿي روايت ڪئي، امام ترمذي ۽ امام طبراني معجم ڪبير ۾ روايت آڻي ٿو ته بي بي سلمه چيو ته مان ام سلمه وٽ ويس، وهي تبڪي، بي بي ام سلمه روئي ٿي ويٺي، نبي جي گهر واري ام سلمه روئي ٿي. فقلت ما يبڪيڪ، او منهنجي اما، او مومنن جي ماء، ڇو ٿي روئين پئي؟ قالت رأيت رسول الله صلي الله عليه وسلم تأني في المنام، بي بي ام سلمه چيو، او پڇڻ واري، هينئر ننڊ ۾ مٺي محمد ڪريم کي ڏٺو آ، وعلي رأسه ولحيته التراب، حبيبن کي ڏٺم محبوبن جي چهري تي ۽ سونهاري مبارڪ تي خاڪ ۽ گرد غبار، جيئن سفر جي اتو ماڻهو موٽندو آ جسم تي غبار نظر ايندو آ، ايئن محبوبن جي مٿي مبارڪ تي سونهاري تي غبار نظر آيو. فقلت ما لک يا رسول الله، مون عرض ڪيو ته محبوب هي ڇا جي ڪري توهان ڏکارايو، هي مٽي غبار ڇا جو آ؟ پاڻ فرمايو، شهدت قتل الحسين آنفا، اي ام سلمه هينئر پنهنجي ٻچڙي حسين جي شهادت گاهه تان موٽيو ٿو اچان. ابا دادو وارو محبوبن ڪريمن کان اهو منظر ڳجهو ڪونه هيو. سندن ظاهري زندگي جون به روايت ٻڌئي ۽ وصال کان پوء جون به روايتون ٻڌئي. وصال کان پوء بي بي ام سلمه کي ۽ حضرت ابن عباس کي اچي خواب ۾ ٻڌايائون. پنهنجي ظاهري زندگي ۾ جبريل مٽي آڻي ڏيکاري آ ۽ حضور عليه الصلوة والسلام جن ام سلمه کي ٻڌايو آ ته هي منهنجو ٻچو ڪربلا ۾ شهيد ٿيندو. ها ته حضور جن ڏٺو پئي ته منهنجو قافلو اهل بيتن جو ڪربلا ۾ لٽجي ويندو، منهنجا ٻچڙا شهيد ٿيندا، انهن جو پاڻي بند ٿي ڪيو ويندو، انهن کي ٽن ڏينهن تائين انهن جي پاڻي کي بند ڪري انهن کي بکارو اڃارو رکيو ويندو، انهي ڏهين محرم جي ڏهاڙي تي انهن جي شهادت واقع ٿيندي، انهي جي ڪري مديني واري سائين پنهنجي ساري مديني وارن کي روزو پئي رکايو. پوء توهان روزو رکو. بي بي قزبانو ۽ بي بي شهربانو ۽ ام البنين جي اڃ کي بي بي زينب سائڻ جي اڃ کي ياد ڪيو. اي امت جا جوانو! توهان به روزو رکو، اڃارا گذاريو، منهنجي ٻچڙي حسين جي اڃ کي ياد ڪيو. اي ننڍڙا، اي صغير ٻارؤ، اي ٿڃ پياڪؤ، توهان به روزي ۾ هجو ته جيئن معصوم علي اصغر جي اڃ توهان کي ياد اچي. دادو وارؤ، ڏهين محرم جي ڏهاڙي تي پورو مدينو روزي ۾ آ، صغير ڪبير روزيدار آهن. ۽ عجيب اڄ حبدار سڏائڻ وارا پوري سال ۾ ايترو ڀنگ نه ٿي هلي، ايترو چرس سڄي سال ۾ نه ٿو هلي جيترو هنن ڏهن ڏهاڙن ۾ ٿو هلي. اهل بيت جو حبدار سڏائڻ وارو ڀنگ ٿو واپرائي، چرس ٿو واپرائي، نشا ٿو ڪري، ڳاڙها شربت ٺاهي، طرحين طرحين جا طعام جوڙي، ڏهين محرم جي ڏهاڙي تي کائي ٿو. هن کي دعويٰ ٿو ڪري ته مان نبي جو حبدار آهيان، مان علي جو حبدار آهيان، مان اهل بيتن جو حبدار آهيان. اڙي جي اهل بيتن جو حبدار آهين ته هيڏي ته نهار محبوب ڇا سيکاري ويا آهن. چئو صلي الله عليڪ يا رسول الله. صلي الله عليڪ يا سبحان الله منهنجا سهڻا حبيب ٿا فرمائن ته جڏهن نوح عليه السلام جو طوفان آيو، هي روايت امام طبراني معجم ڪبير ۾ آندي آ ته جڏهن نوح عليه السلام جو طوفان آيو ته رجب جو مهينو طوفان آيو، 6 مهينا ٻيڙي مٿي هئي پاڻي ۾ پئي تري. پوء جڏهن زمين تي لٿي پاڻي گهٽيو ۽ جبل جودي پهاڙ تي اچي لٿي، جنهن ڏهاڙي تي لٿي، اهو ڏهاڙو جيڪو هيو، اهو ڏهاڙو ڏهين محرم جو هيو. ڏهين محرم جو ڏهاڙو هيو. وفي يوم عاشوراء افلق الله البحر لبني اسرائيل وفي يوم عاشوراء تاب الله عز وجل على آدم صلى الله عليه وسلم وعلى مدينة يونس وفيه ولد ابراهيم. سائين فرمائن ٿا ته ڏهين محرم جي ڏهاڙي تي نوح عليه السلام زمين تي لٿو، پوء انهي ڏهاڙي تي نوح شڪراني جو روزو رکيو. ۽ نوح سان گڏ جيڪي سندن امتي هيا يا جانور چوپايا هيا انهن به روزو رکيو. ڏهين محرم جو ڏهاڙو انسانن ته روزو رکيو پر حضرت نوح سان گڏ جيڪي حديث جا لفظ آهن ته والوحش، وحشي جيڪي جانور هيا، انهن وحشي جانورن به شڪرا لله عز وجل سلامتي سان جو پار پهتا ته رب جي شڪراني جي ادائگي ۾ انهن جانورن به ڏهين محرم جو روزو رکيو. ها؟ جانور به روزو رکن ۽ هي هلو ڀلا روزو نٿو رکين ته حلال شيء ته کا نه، کير نه ناجائز جيڪو حلال پاڪ شيء آ کير نه کائن ۽ ڀنگ جيڪا حرام اها چون ته کائو. ڳالهه سمجهو ٿا؟ جيڪا شيء حرام آ اها کائڻ ويٺا. هوڏو ڏهين محرم جي ڏهاڙي تي انسان، جن پر جانور به روزو ٿا رکن. ۽ سائين فرمائن ٿا ته بني اسرائيلن جي لاء جيڪو بحر چيرجي پيو سلامتي سان پار پهتا سو به ڏهين محرم جو ڏهاڙو، ۽ حضرت آدم کي معافي ملي اهو به ڏهين محرم جو ڏهاڙو، ۽ يونس عليه السلام جي قوم کي جيڪا معافي خدا جي ڏمر ۽ قهر کان ملي ڏهين محرم جو ڏهاڙو، ۽ ابراهيم خليل جو ڄائو هيو ته اهو به ڏهين محرم جو ڏهاڙو. سائين فرمائن ٿا من وسع على عياله يوم عاشوراء لم يزل في سعة سائر سنته. حبيبن فرمايو ته ڏهين محرم جي ڏهاڙي تي جيڪو ڪشادگي سان پنهنجي عيال تي خرچ ٿو ڪري، پنهنجي عيال تي ڪشادگي سان خرچ ٿو ڪري، سحري ۾ افطاري ۾ کاڌي ۾ پيتي ۾ ڪشادگي ٿو ڪري، پورو سال ان جي رزق ۾ رب برڪت وجهي ڇڏيندو. ڳالهه سمجهو ٿا؟ ڏهين محرم جو هڪڙو ڏهاڙو ڪشادگي، سيني جي ڪشادگي سان خير ڪيو، خيرات ڪيو، خدا جي رستي ۾ لٽايو پيسن کي. ڏهين محرم جي ڏهاڙي تي خيرات ڪيو، پورو سال توهان جي رزق روزي ۾ برڪت ئي برڪت، برڪت ئي برڪت، برڪت ئي برڪت. ها؟ حضرت عبدالله بن عباس تو روايت ڪري، امام بيهقي خزائن الاوقات ۾ روايت آندي آهي. سائين فرمائن ٿا، من صام يوم عاشوراء ڪتبت له عبادت ستين سنه بصيامها وقيامها. جيڪو ڏهين محرم جو روزو ٿو رکي ان کي 60 سالن جي عبادت جو ثواب ان جي دفتر ۾ رب لکائي ٿو. پر اهڙا 60 سال جنهن ۾ ڏينهن جو روزا رکي رات جو نفلي عبادت ڪري، رات جو جاڳي عبادت ۾ ڏينهن جو نفلي روزو رکي، اهڙا 60 سال عبادت ڪري هوڏو ڏهين محرم جي هڪڙي ڏينهن جو روزو رکي. ڪو سودو سستو آ يا مهانگو آ؟ ومن صام يوم عاشوراء اوتي ثواب عشرة آلاف ملڪ. جيڪو ڏهين محرم جو روزو رکي الله تعالي ان کي 10,000 ملائڪن جيترو اجر ۽ ثواب ٿو ڏي. ڪيترو؟ ڪيترو؟ 10,000 ملائڪن جيترو اجر ۽ ثواب. ومن صام يوم عاشوراء اوتي ثواب الف حاج و معتمر. جيڪو ڏهين محرم جو روزو ٿو رکي الله تعالي ان کي 1000 حاجن ۽ 1000 عمري ڪرڻ وارن جيترو ثواب ٿو ڏي. 1000 حج ۽ 1000 عمره. سال ۾ هڪڙو حج ٿئي نه. هاڻي ڪنهن جي عمر دادو ۾ ٿيندي 1000 سال جو 1000 حج ڪري؟ توهان ائين ٿو سمجهان ڄڻ توهان کي بابي آدم وانگر 1000 سال عمر ملندي. ڳالهايو ئي نٿا، جواب ڏيو ڀئي اسان جي عمر 60 سال 70 سال وڌ ۾ وڌ. ها هونء ته انب پڪا ته ڪرندا آهن پر هوا طوفان ۾ ڪچيون انبڙيون به ڪري پونديون. موت جو ڪو وقت مقرر ناهي. ڪراڙا مرندا جوان ڪونه مرندا ڇا؟ ها جوانن تي موت ناهي ڇا؟ خدا ڄاڻي ڪيڏي مهل موت اچي وڃي. ها او منهنجا پرين پيارا، پوء جيڪڏهن توکي هڪڙي روزي جي بدلي ۾ 1000 حج ۽ 1000 عمرن جو ثواب ملي ته اهڙو ڪم ڪجي يا نه ڪجي؟ سڀاڻي تنهنجي خبر پوندي، سڀاڻي خبر پوندي. ها سڀاڻي خبر پوندي ته تون شربت ڳاڙهن جي پٺيون ٿو وڃين يا مديني واري سائين جي سنت شريعت کي ٿو مڃين. سائين فرمائن ٿا، ومن صام يوم عاشوراء اوتي ثواب عشرة آلاف شهيد. جيڪو ڏهين محرم جي ڏهاڙي جو روزو رکي ان کي 10,000 شهيدن جو ثواب ملندو. 10,000 شهيدن جو اجر. گهڻو؟ ڳالهايو ته سهي. جن کي الله زبان ڏني آ سي ته ڳالهائن. گهڻو؟ ومن صام يوم عاشوراء كتب له اجر سبع سماوات. سائين فرمائن ٿا جيڪو ڏهين محرم جي ڏهاڙي روزو رکي ان کي ستن آسمانن جيترو اجر ۽ ثواب ملندو. ومن افطر عنده مؤمن في يوم عاشوراء فكأنما افطر عنده جميع امة محمد عليه الصلاة والسلام. ڏهين محرم جي ڏهاڙي تي ڪنهن هڪڙي روزيدار کي روزو کولائي، ڪنهن هڪڙي روزيدار کي روزو کولائي ته انهي ڄڻ مٺي محمد جي پوري امت کي روزو کولايو. هينئر هن وقت ۾ 1 ارب مسلمان آهن دنيا ۾. گهڻا؟ 1 ارب، الف هزار ملين. 1 ارب مسلمان آهن هن وقت ۾، سائين فرمائن ٿا منهنجي ساري امت کي ڄڻ انهي روزو کولائي ڇڏيو، سڄي 1 ارب مسلمانن کي ڄڻ ماني کارايائين، جنهن هڪڙي روزيدار کي ڏهين محرم جي ڏهاڙي تي روزو کولايو. ومن اشبع جائعا في يوم عاشوراء فڪانما اطعم جميع فقراء امة محمد عليه الصلوة والسلام واشبع بطونهم جيڪو ڪنهن بکاري کي ڏهين محرم جي ڏهاڙي تي ڪنهن بکاري کي پيٽ ڀري ماني کارائي انهي ڄڻ ڪه امت محمديه جي سمورن مسڪينن کي کارائي رڄايو. ومن اشبع جائعا في يوم عاشوراء فڪانما اطعم جميع فقراء امة محمد عليه الصلوة والسلام واشبع بطونهم جيڪو ڪنهن بکاري کي ڏهين محرم جي ڏهاڙي تي ڪنهن بکاري کي پيٽ ڀري ماني کارائي انهي ڄڻ ڪه امت محمديه جي سمورن مسڪينن کي کارائي رڄايو. ومن مسح يده علي راس يتيم في يوم عاشوراء رفعت له بكل شعرة علي راسه درجة في الجنة. جيڪو ماڻهو ڪنهن يتيم جي مٿي تي هٿ ڦيرائي. هاڻي هلڻ کان موٽي ته ڪونه ايندو نه. يتيم جي مٿي تي ائين هٿ ڦيرائي. ان جي هٿ کي جيترا وار لڳن ٿا. سائين فرمائن ٿا ته وار وار جي بدلي ۾ الله ان جو جنت ۾ درجو بلند ٿو ڪري. ان ڏهاڙي تي يتيمن جي سنڀال لهو، مسڪينن جي مدد ڪيو، غريبن جي مدد ڪيو. ان ڏهاڙي تي پنهنجي ميتن کي ختم درود سان ياد ڪيو. ان ڏهاڙي تي قرآن جي تلاوت ڪيو. ان ڏهاڙي تي محبوب جي ٻچڙن اهل بيتن جي بک ۽ اڃ ياد ڪيو. قرآن پڙهي، درود پڙهي، خير خيرات ڪري انهن جي روحن کي ايصال ثواب ڪيو. انهن جا روح توهان جي پٽڪن ۽ ماتمن سان شهيدن جا روح خوش ڪونه ٿيندا. توهان جي منهنجا دوستو ڀنگن ۽ چرسن پيئڻ سان اهل بيت خوش ڪونه ٿيندا. اهل بيت خوش ٿيندا جڏهن نماز پڙهندو، ذڪر ڪندو، قرآن پڙهندو، روزو رکندو، تلاوت ڪندو، الله جو ذڪر ڪندو ته ڪربلا جي شهيدن جا روح راضي ٿيندا. انهي ڀلاري ڏهاڙي تي سائين فرمائن ٿا، هڪڙي قوم کي رب بخشيو هو، معافي ڏني هئي، ۽ ٻي قوم کي رب بخشيندو. پوء جنهن کي بخشش گهرجي نه، جنهن کي معافي کپي، توبه تائب ٿئي، ڏهين محرم تي الله تعاليٰ ان جي ساري زندگي جون مديون ميٽي ڇڏيندو. پوء اهو ڏهاڙو گناهن جي معافي جو ڏهاڙو آهي. ڇا جو ڏهاڙو آهي ڳالهايو؟ ڇا جو؟ ڳالهايو؟ گناهن جي معافي جو ڏهاڙو آهي. نه ڪي گناهن ڪرڻ جو ڏهاڙو آهي. پراوا ننگ ڏسڻ، جلوس ۾ وڃي پرايون عورتون تڪڻ، اهو گناهه آهي يا ثواب آهي؟ نشو ڪرڻ گناهه آهي يا ثواب آهي؟ صحابن ڪرامن کي گهٽ وڌ ڳالهائڻ گناهه آهي يا ثواب آهي؟ سائين فرمائن ٿا ته پهرين آسمان تي سجاڳ آهيو؟ پهرين آسمان تي 70,000 رب جا ملائڪ آهن. هونء ته ملائڪ ته اڻ کٽ آهن، پر هڪڙا 70,000 ملائڪ ڊوٽي ۾ بيٺا آهن. ڪهڙي ڊيوٽي ۾؟ جيڪي ابوبڪر ۽ عمر سان محبت رکن ٿا، اهي 70,000 ملائڪ انهن جي مٿان رحمت موڪلين ٿا. اي منهنجا مولا! اي منهنجا رب ڪريم! 70,000 ملائڪ رب کي عرض ٿا ڪن، منهنجا رب ڪريم! اهي سني سٻاجهڙا جيڪي ابوبڪر عمر سان محبت رکن ٿا، مولا انهن تي تون رحمتون وساء. رب انهن تي تون برڪتون نازل ڪر. مولا انهن جون مڏيون معاف ڪر. انهن جي گناهن جي معافي ڏي. 70,000 ملائڪ سفارش ٿا ڪن بيٺا رب وٽ. ۽ سائين فرمائن ٿا ته ٻئي آسمان تي وري 70,000 ملائڪ بيٺا آهن، اهي به هڪڙي ڊوٽي ۾ آهن. خبر اٿو انهن جي ڪهڙي ڊوٽي آهي؟ جي اهي 70,000 ملائڪ رب کي ٿا عرض ڪن، منهنجا مولا، جيڪي ابوبڪر ۽ عمر کي گاريون ٿا ڏين، تون انهن تي لعنت وساء، انهن تي ڦٽڪار وساء، انهن تي پنهنجو ڏمر ۽ قهر ڪيراء. اهي 70,000 ملائڪ انهن کي پاراتا ٿا ڏين، پٽن ٿا. انهن کي پاراتا ڏين ٿا اهي ملائڪ 70,000 جيڪي ابوبڪر ۽ عمر کي گهٽ وڌ ٿا ڳالهائين، گاريون ٿا ڏين، ناشائسته لفظ ٿا ڳالهائين. ۽ سائين فرمائن ٿا، جڏهن معراج واري رات آسمانن جا سير ڪيم ته آسمان تي ڪو اهڙو ملائڪ مون نه ڏٺو جيڪو عمر جي عزت نه ڪندو هجي. آسمان جا سڀ ملائڪ منهنجي عمر جي ڳالهايو، منهنجي عمر جي. ۽ سائين فرمائن ٿا ته پوري روئي زمين تي ڪو به اهڙو شيطان ناهي جيڪو عمر کان ٽهندو نه هجي، جيڪو عمر کان ٽهندو نه هجي. ساري ڌرتي جا شيطان عمر کان ٽهندا ۽ ڀڄندا آهن، ساري آسمانن جا ملائڪ عمر جي عزت ڪندا آهن، عمر سان محبت رکندا آهن. سبحان الله، واه واه منهنجي سهڻي نبي جي غلامن جو شان. او سڪ سيني ۾ رک پيارن جي، محبوب جي چئني يارن جي سڪ. جنهن کي زبان ۾ وات ۾ مڱ ناهن سو اهو ته گڏجي پڙهي. سڪ سيني ۾ رک پيارن جي، محبوب جي چئني يارن جي سڪ. جنهن جو پنجتن پاڪ سان پيار نه آ، جيڪو مڃندو چارئي يار نه آ. جنهن جو پنجتن پاڪ سان پيار نه، جيڪو مڃندو چارئي، تنهن جي ڪلمي جو اعتبار نه آ، تنهن جي ڪلمي جو اعتبار نه آ. تن موذن کان اسان ڌار آهيون، اسان حيدر جا حبدار آهيون، اسان حيدر جا حبدار آهيون. ڪندا آل نبيء سان پيار آهيون، ڪندا چئن يارن سان پيار آهيون، اسان حيدر جا حبدار آهيون، اسان حيدر حبدار، ڪندا آل نبيء سان پيار آهيون، اسان حيدر جا حبدار آهيون. پر اهي حبدار نه جيڪي نانء ڳڻيا. ڪم ڪن حضور جي خلاف، ڪم ڪن اهل بيتن جي تڪي جي خلاف، سڏائن اسان حبدار، مسجد کان پري، مڪان آباد، مسجد ويران، اهي به حبدار. اسان اهي اهڙا حبدار ناهيون، اسان ڪهڙا حبدار آهيون؟ اسان پتي جو ماتم ڪو نه ڪيون. سبحان الله. اسان جهنڊ ۾ اڳيان ڪو نه جهڪون. اسان پتي جو ماتم ڪو، اسان پتي جو ماتم، اسان جهنڊ ۾ اڳيان ڪو نه جهڪون. اسان ڪارا ڪپڙا ڪونه ڍڪيون، اسان ڪارا ڪپڙا ڪندا مسجد سان اسان پيار آهيون، اسان هن کي ڪير ويهاري؟ حبدار آهيون. بريڪ اٿس ڪونه اٿس هن کي. اسان حيدر جا حبدار آهيون، اسان حيدر جا حبدار آهيون، ڪندا آل نبيء سان اسان حيدر جا حبدار آهيون، ڪندا اصحابن سان پيار، ڪندا چئن يارن سان پيار آهيون، اسان حيدر جا سپاهي صحابه جا اسان آهيون نه، اصحابن جا سپاهي اسان آهيون. سبحان الله. تون ڇا جي ٿو دعويٰ ڪرين اصحابن جو سپاهي آهين؟ اصحابن جي محبت سکڻي آهي ته اسان سنين کان اچو سک. جيڪڏهن اهل بيتن جي محبت سکڻي آهي، نبي جو طريقو سکڻو آهي ته اسان سنين کان اچو سک. مان سني آهيان، مان سني آهيان. سني آهيان، مان سني. منهنجو سنت سان بس پيار آهي، منهنجو عشق آهي سهڻي مدنيء سان، بس منهنجو ٻيڙو پار آهي، بس منهنجو ٻيڙو پار. مان سني آهيان، سني. مان سني آهيان، مان سني آهيان، مان سني آهيان، مان سني آهيان. اسان کان پڇ ته اهل بيتن جو شان ڇا آهي، صحابن جو شان ڇا آهي، شهيدن جو مقام ڇا آهي. هڪڙو ملان ٿو چوي جي ڊرون حملي ۾ ڪتو مري وڃي ته ڪتو به شهيد آ. اڙي هي ڪتي جو تو شهيد جو تو شان سڃاتو آ، ڪٿي شهيدن جو مقام، ڪٿي شهيدن جو درجو، ڪٿي شهيدن جو منصب، جو سائين فرمائن ٿا ته شهيد الله تعالي جل شانه کي بنا پردي جي رب جو ديدار ڪندو. سائين فرمائن ٿا ته جيڏي مهل شهيد، لفظ شهيد، شهيد جي معنيٰ آهي مشاهدو ڪندڙ، ڏسندڙ، حاضر ٿيندڙ، جلوو ڏسندڙ. شهيد جيڏي مهل شهيد ٿيندو آ، ڀلي تير لڳن، تلوارون لڳن، بم لڳن، گوليون لڳن، پر انهن کي ڪمل جي چڪ جيترو ايذاء محسوس نه ٿيندو آ. ڇاجي ڪري؟ ڇاجي ڪري جو شهادت جي وقت ۾ پردا هٽي ويندا آهن، اهي رب جو جلوو پنهنجي اکين سان ڏسندو آهي. رب جو ديدار، رب جو مشاهدو، حسن الوهيت جا ڪفر تلا شهيد مشاهدو ڪندو آهي، انهي جي ڪري ان کي چئبو آهي شهيد، يعني مشاهدي ڪرڻ وارو. ڪتو هڪڙو نجس ۽ پليت جانور، ان کي تون شهيد جي رتبي تي ٿو آڻي بيهارين. پنهنجي زبان کي لغام ڏي. شهيد شهيد آ، ان جو مقام رب جي ذات کان پڇ ته شهيدن جو مقام ڇا آهي. پٽ شهيد ٿي ويو آ، منهنجو ٻچو هيو به هڪڙو، ڏاڍو دل پيارو هيو، شهيد ٿي ويو آ. منهنجا سهڻا حبيب، هاڻي مون کي خبر ناهي ته منهنجو ٻچو الائي جنت ۾ آ الائي ڪنهن ٻئي پاسي آ. جي جنت ۾ آ ته مان شڪرانا ادا ڪيان، جي ڪنهن ٻئي پاسي آ ته مان ان جي لاء دعائون گهران، استغفار، مان امڙ آهيان ٻيو ڇا ٿي ڪري سگهان، ان جي لاء دعائون ويهي گهران. حضور جن فرمايو ته او فلاڻي، او منهنجي صحابياڻي، جنت جا به طبقا آهن، سڀ کان مٿي ۾ مٿيون طبقو، اعليٰ ۾ اعليٰ طبقو آ جنت الفردوس، جنت الفردوس جي مٿان الله جو عرش آ، عرش جي هيٺان جنت الفردوس آ، تنهنجو ٻچو جنت الفردوس ۾ آ. جيڪو شهيد ٿيندو آ، جيڪو شهيد ٿيندو آ، جيڪو شهيد ٿيندو آ، ان کي جنت جي سڀ کان اعليٰ مقام جنت الفردوس ۾ ٽڪايو ويندو آ. ها پوء شهيدن جو سردار منهنجو سهڻو امام حسين، شهيدن جو سردار امام حسين آ، ۽ سهڻي امام حسين جا ساٿي، امام حسين جا 72 رفيق، جن پنهنجون جانيون قربان ڪيون الله جي راهه ۾، سر ڪٽايا. رب جو قرآن ٿو فرمائي ته ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات، جيڪي الله جي راهه ۾ مارجي وڃن ٿا انهن کي مئل نه سڏيندا ڪيو، مئل نه چوندا ڪيو، بل احياء، اهي جيئرا آهن. ڳالهايو شهيد، ڳالهايو، ڳالهايو شهيد. جيئرا آهن، شهيد زنده آهن، الله وٽان انهن کي رزق به ملندو آ. ها سبحان الله سبحان الله. منهنجي سهڻي حبيب فرمايو ته شهيد جيڏي مهل جنت ۾ وڃي پهچندا نه، پوء جنت ۾ هر نعمت هوندي. وما تشتهيه الانفس، جيڪا جيء ۾ ڳالهه ايندي اها شيء اڳيون موجود هوندي، جيئن چوندا تيئن ٿي پوندي، جا شيء گهرندا سا موجود هوندي. پوء رب العالمين سڀني جنتين کان پڇا ڪندو، ڏيو خبر جيڪي مون واعدا ڪيا ها جنت جا نعمتن جا مليون يا نه؟ بهشتين کان رب پڇندو، ڏيو خبر جنت ۾ اهي نعمتون مليو يا نه؟ چوندا، مولا جيڪو ٻڌو هوسين، جيڪي واعدا ٿيا، انهن کان به وڌيڪ نعمتون مليون. حاجيو ڏيو خبر، چونداسين گنج ٿي ويا. اي غازيو ڏيو خبر، چونداسين گنج ٿي ويا. نمازيو، روزيدارو، حج ڪرڻ وارو، اضحائون ڪرڻ وارو، هر هڪ کان رب پڇندو، چونداسين مولا جيڪي چيو هئي ان کان وڌيڪ نعمتون مليون. پر شهيد چپ ڪيون بيٺا هوندا، شهيد چپ ڪيون بيٺا هوندا. رب العالمين جل شانه فرمائيندو ته توهان ڇو چپ ڪيون بيٺا آهيو؟ توهان کي نه مليو آ ڇا؟ توهان کي نه مليو آ ڇا؟ چوندا، منهنجا مولا جنت سڀ ڪجهه مليو آ، حورون، قصورون، باغ، بنگلا، ماڙيون، نعمتون، ميوا، هر شيء ملي آ، پر جيڏي مهل شهيد ٿيا هئاسين اوڏي مهل جيڪو نه تو پردا کڻائي پنهنجو جلوو ڏيکاريو هو، اهو جيڪو شهادت جي وقت ۾ مزو آيو هيو تنهنجي جلون ڏسڻ جو، سو جنت ۾ به اهو مزو ناهي. مولا هاڻي اسان کي ورائي دنيا تي موٽاء ته وري وڃي جهاد ڪيون، لڙائي ڪيون، ڪافرن سان لڙائي ڪندي ڪندي وري مرون، وري شهيد ٿيون، تنهنجو ديدار ٿي وڃي. وري جيئرو ڪر، وري جهاد ڪيون، وري مري وڃون، شهيد ٿي وڃون، وري زندگي ڏي، وري جهاد ڪيون، وري شهيد ٿيون، وري زندگي ڏي، ائين 100 ڀيرا مرون جيئون ته به اسان جي اها لذت جيڪا آهي اها کٽندي نه، جيڪو شهادت جي وقت ۾ مزو ٿو ملي. رب فرمائيندو ته هاڻي مان پنهنجا پردا هٽائي توهان کي اڄ ٿو ديدار ڪرايان. سبحان الله، اها نعمت ٻئي ڪنهن کي نه ملندي جيڪا شهيدن کي ملندي. سنن ابو داؤد ۾ حديث آ، سائين فرمائن ٿا ته جيڪو نه جهاد ڪري، نه جهاد جو دل ۾ خيال ٿس، نه شهيد ٿيو آ، نه شهادت جو شوق ٿس، ائين مري ويو ته منافقت جي موت مري ويو. مري ويو ڪهڙي موت مئو؟ منافقت جي موت. مؤمن ٿي اهو مرندو جنهن جي دل ۾ جذبو جهاد جو هجي، جنهن جي دل ۾ تمنا شهادت جي هجي. پوء آهي ڪو توهان ۾ جيڪو چوي ته مون کي جذبو جهاد جو آهي؟ جي سڏ ملي جهاد جو ته ڪير اٿندو؟ ڪندو جهاد؟ آهي ڪو جيڪو رب جي رستي ۾ اميد ڪري ته مان رب جي راهه ۾ شهيد ٿيان؟ ها انشاء الله جڏهن وقت ٿيو ۽ اسلامي حڪومت جي پاران جهاد جو سڏ مليو ته انشاء الله پهرين ڪرم الله هوندو، پوء منهنجا ٻچا هوندا، پوء انشاء الله هي حقدار جماعت هوندي. الله جي رستي ۾ جهاد ڪبو. آهي تمنا، بس اها تمنا کڻي وڃ، تنهنجو نالو مومنن جي جماعت ۾ به لکائي ڇڏي. چئو صلي الله عليڪ يا صلي الله عليڪ يا هي ڳالهه قابل توجه. امام طبراني معجم ڪبير جلد 3 صفحو 103، جلد 3 صفحو 103، امام طبراني روايت ٿو آڻي ته حضرت امام حسين سن 61 هجري ۾ ڪربلا جي ميدان ۾ ڏهين محرم عاشوري جي ڏينهن شهيد ٿيو. وقتل العباس بن علي بن ابي طالب وامه ام البنين. امام حسين سان گڏ امام حسين جو ڀاء عباس بن علي بن ابي طالب شهيد ٿيو، جنهن جي ماء جو نالو ام البنين. امام حسين جي امڙ جو نالو بيبي۔ ख़बर नाहे वई। इमाम हुसैन जी जीजल अम्मा जो नालो छा हो? अम्मा फातिमा ज़हरा। ऐं इमाम हुसैन जो भाउ हज़रत सैयदना अब्बास, जेको अब्बास अलमदार सॾिबो आहे, उन जी अम्मा जो नालो उम्मुल बनीन आमिरिया, आमिर क़बीले जी हुई। उहो साईं जो भाउ बि करबला में शहीद थियो। व जाफ़र इब्न अबी अली इब्न अबी तालिब व अब्दुल्लाह इब्न अली इब्न अबी तालिब। ऐं इमाम हुसैन सां गॾु जाफ़र बिन अली बिन अबी तालिब ऐं अब्दुल्लाह बिन अली बिन अबी तालिब, इहे भाइर हुया इमाम हुसैन जा, जेकी करबला में शहीद थिया। व उस्मान इब्न अली इब्न अबी तालिब व अबू बकर इब्न अली इब्न अबी तालिब व उम्मुहु लैला बिन्त मसूद नशालिया। ऐं हज़रत इमाम हुसैन सां गॾु इमाम हुसैन जो भाउ उस्मान बिन अली शहीद थियो, अबू बकर बिन अली शहीद थियो। अली जो बच्चो हो नालो हो उस्मान, अली जो पुट हो नालो हो अबू बकर। इन्हनि ॿिन्ही जी अम्मा जो नालो हो लैला बिन्त मसूद नशलिया क़बीले जी हुई। अम्मा साहिब हज़रत अली जी कुंवार, उन मां पैदा थियल अली जा बच्चा, हिकिड़े जो नालो अबू बकर, ॿिए जो नालो उस्मान। इहे हज़रत इमाम हुसैन सां गॾु करबला में शहीद थिया हुया। अली पंहिंजे बच्चनि जा नाला रखिया अबू बकर, अली पंहिंजे बच्चे जो नालो रखो उस्मान। जंहिंसां मोहबत हूंदी आहे न, उन जो नालो पंहिंजे औलाद ते रखिबो आहे। हा, जंहिंसां मोहबत हूंदी आहे न, असांजे रईस मुमताज़ जी मोहबत आहे मेहरान सिंध सां, पुट जो नालो रखियो अथई मेहरान खान। सम्झो था, मुंहिंजी मोहबत आहे मदीने वारे साईं सां, मूं पंहिंजे बच्चे जो नालो रखियो आहे मोहम्मद। जंहिंजी जंहिंसां मोहबत हूंदी आहे पंहिंजे औलाद ते उहा नाला रखंदो आहे, उहो नाला यादगीरो ॾियारींदा आहिनि। उनजो रोज़ ॾिसंदो, नालो वठंदो, सॾु कंदो, ओ पुटड़ा, ओ फलाना, ओ फलाना, नालो वठी सॾु कंदो, ॾियारी यादि पियो ईंदो। यादगीरे ॾियारण जे लाइ हज़रत मौला अली पंहिंजे पुट जो नालो रखियो अबू बकर, पंहिंजे पुट जो नालो रखियो उस्मान। त नाला इन्हनि जा मुंहिंजे घर में हुजनि, रोज़ सॼां, रोज़ अबू बकर ऐं उस्मान खे यादि वेठो कयां। अरे अली त अबू बकर सां मोहबत पियो रखे, उन्हनि जा नाला पंहिंजे बच्चनि ते पियो रखे। हिकु हदीस रिवायत बीठी आहे मुंहिंजा दोस्तो, त उहे शहीद थिया आहिनि सोणे इमाम हुसैन सां गॾु, उहे भाइर वफ़ादार जेल जा संदरा बणिजी सोणे इमाम हुसैन सां गॾु मैदान करबला में जामे शहादत नोश अबू बकर सां ऐं अलीअ जी मोहबत उस्मान सां। हीअं टिपारी जी नमाज़ पढ़ाई अबू बकर सिद्दीक़। कंहिं पढ़ाई? अबू बकर टिपारी जी नमाज़ पढ़ाई ऐं हज़रत अली पुठियां नमाज़ पढ़ी। पोइ हीअं मस्जिद मां ॿई ॼणा गॾु निकिता, वञनि पिया मदीने जी गली मां। किथों पिया वञनि? रब शल असां सभिनी खे मदीने जी गली ॾेखारे। मदीने जी गली मां अबू बकर ऐं अली ॿई गॾु पिया वञनि रदी अल्लाह ताला अन्हुमा। ॿई वञनि पिया त साम्हूं इमाम हसन अची वियो। त हज़रत अबू बकर झुकियो ऐं नंढड़े खे खणी चुमियई, चुमी ऐं पंहिंजे कुल्हे ते विहारे, कुल्हे ते विहारे ऐं चए थो बे अबी शबीहुन बिन नबी लैस शबीहुन बे अली, मुंहिंजो अबो तो तां कुर्बान कयां। वाह अबू बकर, तुंहिंजो इश्क अहले बैत। ए सोणा हसन, मुंहिंजो अबो इब्न अबी कुहाफा तो तां कुर्बान करे छॾियां, मुंहिंजो अबो तो तां कुर्बान कयां। तुंहिंजी शबीह, तुंहिंजी सूरत अलीअ जहिड़ी न आहे, तुंहिंजी सूरत ख़ुदि मिठे मोहम्मद करीम जहिड़ी आहे। व अली यदहक, अली सोणो ॾिसे पियो ऐं टहक ॾेई खिले पियो। علي کلي پيو ۽ ابوبڪر ڪلهي تي امام حسن کي کنيو آ، چمي به پيو ٿو ۽ چئي ٿو، اي سهڻا، اي حسن، مان پنهنجو ابو تو تان قربان ڪري ڇڏيان، تنهنجي صورت عليء جهڙي ناهي، تنهنجو مهانڊو ته مٺي محمد ڪريم جهڙو. هئي نه محبت؟ ها؟ دشمن جي ٻچن کي پنهنجي ڪلهن تي کڻبو آ ڇا؟ دشمن سان گڏ چنبو چنبي ۾ ڏئي هلبو آ ڇا؟ جنهن سان دل ٺريل نه هوندي آ ان جي پويون نمازون پڙهبيون آهن ڇا؟ اڙي جنهن جي پويون فقه جي فتويٰ آهي، جنهن جي پٺيان دل نه گهڙي ان جي پٺيان نماز ئي نه ٿيندي آ. حضرت علي ته ٽن يارن جي پويان سالن جا سال نمازون پڙهيون آهن. ها؟ او مٺا، او ادا، تو اهل بيتن سان به محبت رک ته اصحابن سان به محبت رک. ۽ اڄ مون سان عهد ڪر ته ڏهين محرم جو ڏهاڙو ائين ملهائيندي جيئن اڄ حديثون ٻڌائي. ها؟ ان ڏهاڙي تي پڄيو ته قرآن جي تلاوت گهڻي ڪئي، نفل ادا ڪيو. نفل پڙهي ٻه رڪعتون نماز نفل عاشورا پڙهي ان جو سلام ورائي ان جو دعا گهرو منهنجا مولا هن جو اجر ۽ ثواب ڪربلا جي شهيدن جي روح کي پهچاء. قرآن جي تلاوت ڪيو، خير ۽ خيرات ڪيو، مسڪينن جي غريبن جي سنڀال لهو، يتيمن جي مٿي تي هٿ ڦيرايو. او منهنجا دوستو گناهن جي ڪمن جي ويجهو نه وڃو، بدنگاهي نه ڪيو، بي حيائي جا ڪم نه ڪيو. انهي ڏهاڙي کي لهو ۽ لعب ۾، تماشن ۽ کيل ڪڏڻ ۾ نه گنوايو، بلڪ انهي ڏهاڙي کي عبرت پرايو، سبق سکو، خدا جي در تي جهڪڻ سکو، عبادت ۽ بندگي ڪرڻ سکو ۽ ڪربلا جي شهيدن جي اڃ ياد ڪري، انهن جا غم ڏک ياد ڪري، جيڪڏهن توهان جي اکين ۾ ڳوڙها اچي وڃن، اهي ڳوڙها توهان جي گناهن کي ميٽي ڇڏيندا. غم حسين ۾ لڙڪ هارڻ بدعت ناهي، ناجائز ناهي، پر سنت مصطفيٰ. قصه شهادت ٻڌي اکين ۾ لڙڪ اچي وڃن ته اها خود مديني واري سائين جي سنت آ ۽ منهنجا دوستو اهي ڳوڙها رحمت ۽ محبت جا ڳوڙها هوندا آهن جيڪي گناهن کي ميٽي ڇڏيندا آهن. الله تبارڪ و تعالي جل شانه شال اسان سڀني کي اهل بيتن جي طريقي تي هلڻ جي توفيق عطا فرمائي ۽ توهان کي دعوت ڏني وئي سڀاڻي ڏهين جي ڏينهن ان شاء الله تعالي دلبر آباد موري ۾ محفل ٿيندي، ٻارهين جي رات دل درگاهه ڪرمپور شريف ۾ محفل ٿيندي. انهن محفلن ۾ اچو، خدا جو قرآن ٻڌو، عمل صالح ڪيو ته رب راضي، مديني وارو سائين راضي. يا رحيم يا ڪريم يا ارحم الراحمين. سڀني تي ڪرم ڪر، من جون مرادون پوريون فرما، هن ساري جماعت تي راضي ٿي، ڪربلا جي شهيدن جي صدقي اسان جا گناهه معاف ڪر، خطائون درگذر ڪر، پنهنجي محبت پنهنجي حبيب جو عشق عطا ڪر، قرض وارن جا قرض لاهه، بيمارن کي شفا نصيب ڪر، دردمندن جا درد دور ڪر، سائلن جا سوال پورا ڪر، مشڪل زدن جون مشڪلاتون آسان ڪر، پنهنجي حبيب جي صدقي هن پوري مجمعي تي رحمتون ۽ برڪتون نازل ڪر. يا الله تون اسان جو ٿي اسان کي پنهنجو بناء. ڪريم رب پنهنجي حبيب جي صدقي هن ساري جماعت تي راضي ٿي. يا الله اسان کي مديني واري مير جو ديدار نصيب ڪر. حبيبن جي عشق ۽ محبت واري زندگي نصيب ڪر. معصيتن، براين ۽ بي فرمانين کان بچاء. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك على حبيبنا محمد وعلى آله وصحبه اجمعين آمين آمين استغيث برحمتك يا ارحم الراحمين. سڀئي هڪڙو ڀيرو سورة فاتحه پڙهو، ڪربلا جي شهيدن جي روحن کي ايصال ثواب. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت.